پہلے تو سارے اپنے جو بھائی ہو، اس نا بڑا شکریہ۔ میں کہا سب تو مشکل کام ہے ٹائم کڈنا۔ سارے تو ماشاءاللہ صبر نال بیٹھے ہوئے ہو، لیٹ بھی ہوئے۔ اصل مقصد یہ سی کہ تساں اتھا بلانے نا سب تو بڑا، اساں پریزیڈنٹ صاحب آیا کہ یہ جڑے بندے ہیں، مطلب، بلاؤ اتھے۔ انہیں اس بینک نے بارے انفارم کرو کہ کتنا اساں کیتا، کیا کچھ کیتا، کس طرح جائی رہے۔ سب تو پہلے 2007 وچ، 2006 وچ پہلی برانچ کھلی سی سنگیت پر۔ 2007 وچ یہ برانچ کھلی سی تے میں کیش اپر آیا سی پہلے۔ چوتھی نمبر برانچ سی۔ ہن ماشاءاللہ اساں نیاں تقریباً 84 برانچاں، 84 برانچاں پورے ہوئے۔ اچھا، 2007 وچ ڈے ون تو پرافٹ ہی بینک رہیا، کسے قسم نا لاس، کوئی کسے قسم کوئی چیز۔ لیکن جو ہی اساں نے خاور سعید صاحب جے ہن پریزیڈنٹ ہے، 2019 آئے، تے انہاں نے اچھنے نال ہی اساں نے تقریباً 10 ارب اپر سی پہلے، 2019۔ تے اساں 3 سال وچ 21 ارب روپیہ کراس کری گئے۔ اساں جڑا اس سال نا پرافٹ دتا 2022 نا، 1 ارب روپیہ۔ عثمان صاحب بیٹھے ہوئے، جمع تفریح ہے، 1 ارب روپیہ تھوڑی اماؤنٹ نہیں۔ تے بڑے بینکاں نے برابر ہے، 1 ارب روپیہ اساں کراس کری گئے۔ اساں صرف جیہڑا ٹیکس بینک دتا، او 50 کروڑ دتا آزاد حکومت۔ 50 کروڑ روپیہ خالی ٹیکس، جیہڑا اساں نے سارے بینک جیہڑے آزاد کشمیر نے، انہاں سبھاں تو زیادہ۔ تے یہ ماشاءاللہ اساں نے خاور سعید صاحب آئے، ہر برانچ وچ گئے، انہاں بایا، اس طرح کرو، اس طرح کرو۔ ایون دکانداراں کول لگے جانے، انہاں کو پچھنے، ہاں جی، منیجر آیا سی، کیا کیتا، کس طرح کیتا۔ تے اساں تقریباً اس ویلے لون جیہڑا اساں ماشاءاللہ پہلے نمبر پر، اساں 3 ارب روپیہ خالی لون، قرضے جیہڑے اساں لوکاں دتے۔ جیہڑا پیسہ آیا نال حکومت نا، جو جس قسم نا بھی ہے، وہ سارا اتھے یوٹیلائز ہو گیا، کیونکہ اساں پار برانچ بھی کوئی نہیں ہے، پار ہے بھی کوئی نہیں۔ پھر اس تو بعد اساں ہن جیہڑا مزید جائی گیا، اس میں کیا ہے کہ اساں شیڈول ہونے پر جائی گیا، جیہڑا ہے کہ اساں اسٹیٹ بینک رکھنا۔ تے ہمارا خیال ہے 1 سال، 1.5 سال دے اندر شیڈول ہوئی گیا۔ پھر نال سب تو بڑا جیہڑا گلہ اساں نے لوکاں نا یہ ہے کہ ATM مشین دی ماسٹر نا سب زیادہ ہے۔ تے جو ہی شیڈول ہویا تے ATM مشین بھی آئی، سافٹ ویئر اپڈیٹ ہونا شروع ہو گیا۔ تے 1.5 سال یا سال تقریباً اس نے دوران اساں نے سارا کوئی ویل سیٹل۔ ہن اساں یہ ریکویسٹ ہے کہ تساں انہاں نال کرو، جیہڑے دوست احباب ہیں تساں انہاں کی موٹیویٹ کرو۔ تے ہن تاں جے اساں اکاؤنٹ کھولو، ہڈیاں نا اکاؤنٹ ہے اساں کول، اس تو زیادہ کچھ نہ اعتبار ہو سکتا۔ بس یہ اس بار شکریہ، بہت بہت ٹائم دیتا ہے، بہت مہربانی۔